مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروکاں، شما ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان وش با۔ انچوش کہ ما پاکستانی قبضہ بلوچستان ءِ تہا چاراں کہ اودا بازیں پارٹیاں کہ آ پاکستان ءِ فیڈریشن ءَ مناں، پاکستان ءِ اسمبلی ءَ مناں اور پاکستان ءِ سینیٹ و قانون ءَ مناں، تو آ گوشاں کہ ما پاکستان ءِ تہا نشتگ و پاکستان ءِ فریم ورک ءِ تہا بلوچ ءِ شناخت ءِ، بلوچ ءِ پجار ءِ، بلوچ ءِ قومی بستار ءِ جد و جہد ءَ کناں۔ ہمے رنگ ءَ ایرانی قبضہ بلوچستان ءِ تہا اے ڈولیں پارٹی ہم ہست انت کہ آ گوشاں کہ ما ڈیموکریٹک آں یا ما فیڈرلسٹ آں یا کہ ما اور ایرانی فریم ورک ءِ تہا ننداں اور بلوچستان ءِ قومی بقا ءِ، بلوچستان ءِ تشخص ءِ اور بلوچستان ءِ وجود ءِ گپ ءَ کناں۔ بلوچ ءِ ہستی ءِ، بلوچ ءِ قومی پجار ءِ رکینگ ءِ جہد ءَ کناں۔ اے جہد چہ حد ءَ تک کامیاب ایں؟ ایرانی رجیم گوں بلوچ ءَ چہ وڑیں رویہ دیما آرگا ایں اور آیا ایران ءِ فریم ورک ءِ تہا بلوچ وتی باندات ءَ ایز اے بلوچ قوم دیست کرت کن یا اناں؟ ایران ءِ تہا چنچو پارٹیاں کہ آ پہ آزادی موومنٹ ءِ سرا کارایاں؟ آزادی موومنٹ ءَ چہ ابید ہما پارٹی کہ ایران ءَ نہ منی، آئی سر ما گپ کناں۔ مروچی مئے گدان پوڈکاسٹ ءِ مہمان ایں واجہ ناصر بلیدی صاحب، کہ ناصر بلیدی صاحب وت یک ایکٹیوسٹ، پولیٹیکل ایکٹیوسٹ ءُ جوانیں نبشتہ کارے ہوں ہستیں کہ ما آئی نام چہ بلوچ راجی زرمبشت ءِ زمانگ ءَ چہ زانتگ اور پدا آ استمان گل بزاں بلوچستان پیپلز پارٹی جوائن کرت و بلوچستان پیپلز پارٹی ءِ تہا کار کنگ ءَ آں۔ مروچی مئے پوڈکاسٹ ءِ تہا ما گوں واجہ ایران ءِ سرجمیں جست، آئی قصہ، آئی مشکل، آئی جنجال اور بلوچ ءِ باندات ءِ بابت ءَ گپ و تران کناں۔ السلام علیکم ناصر صاحب، تو وش جوڑ ئے؟ سلامت بے، مہربانی شمئے، باز شکر شما اتیت، شما ہم باز و تیار ات۔ شمئے منتوار، ما گدانا شما اولی چکر شما آہتگی، ما شمارا وش اتک گوشاں، شمئے لک لک منت کہ شمارا وہدا۔ ما بندات ءَ لہتیں جست آں کہ شمئے جندے سیاسی سفر، کہ شما پولیٹیکل پیسر کجام پارٹی ءَ تے، ہنو چے کنگا ئے، سیاسی سفر تک کجا سر ایں؟ اور چیزے ایران ءِ جندے بابت ءَ کہ ایران ءِ رجیم ءِ بابت ءَ یا شمئے پارٹی ءِ موقف ءِ بابت ءَ جست آں۔ بندات ءَ ما کایاں گوں شمئے جندے سیاسی سفر ءِ بابت ءَ کہ انچوش ما زاناں کہ شمئے بندات بوتگ، شما پیسرا بلوچ راجی زرمبشت ءَ شما کارا ات کہ بلوچ راجی زرمبشت یک آزادی پسند پارٹی یے۔ ایشی چہ پد شما استمان گل بزاں بلوچ پیپلز پارٹی جوائن کو۔ نوں جست اش ایں کہ شہید رحیم زردکوہی ءِ فکر اور پارٹی ءِ تہا ہما شمئے اختلافات چی اتاں کہ شما مطلب آزادی پسند پارٹی یلہ دات و فیڈرلسٹ ءِ نیمگ ءَ شتے؟ سلامت بے، باز شمئے مہربانی، باز واشوں کہ شمئے ہم دیوان اوں و باز شمئے تلویزیون ہم واشیں نامی ہستیں، گدان ٹی وی، مردم خوب پدا بلوچ و وتی ہلک و وتی دمگا نامی وہدے کہ مردم اشکنتیں۔ چر آ وہدی کہ ما پیسرترا خوب، من وہدی کہ ایران حسابا ہما بگوشے 8 گریڈ بوتگوں، من پولیتیک ءَ اتکگوں، آ وہدی ایران سیاست چوش ات کہ گیشتر ایشانی کہ سیاست ءَ اتکنت یا ہمے چپی گروپاں ہور بوتنت، لیفٹسٹ گروپاں، کہ بہ اصطلاح فدائیان خلق ات و یا پیکار ات یا دیگہ گروپانی کہ ہست اتنت، اودا و لہتے چنتے مردم مجاہدین نیمگا رپتنت۔ و پیش چہ ایشی ہم یک کم و باز ہمے ٹیما ہم بلوچستان پیپلز ڈیموکراتیک پارٹی ہست ات، سازمان دموکراتیک مردم بلوچستان ہست ات کہ آ گیشتر لہتے چہ ہمے مردمان اتنت، جوانانی اتنت کہ نوکی سیاست بنگیج کتگ ات رند چہ ایران انقلاب ءَ یا ہما ٹیما کہ انقلاب بوگ ات، یک پارٹی ہست ات۔ من تا یک مثلا بگوشے تا 2 سال 3 سال کہ دہمی گریڈ ءَ ایر اتکم اسکول ءَ ایران ءَ گا۔ گڑا یک دو برا من چو دستگیر بوتوں، پاسداران مردم ءَ گیت، پرچی کہ ما تظاہرات کت، اعتصاب کت۔ گڑا ما چہ ملک، تقریباً ایدا بوت کہ مجبور اتوں دگہ اسکول ءَ ویل بکنوں، چہ اودا بیاں پاکستان نیمگا، پیش چہ پاکستان نیمگا من دگہ فدائیان خلق ویل کتنت، گیشتر بہ اصطلاح اے فکر کت کہ مارا بلوچی تشکیلاتی بیتیں۔ فدائیان ہم پدا خو گوں ما کانتاکت کت کہ تو پدا برگرد۔ من گوشت نہ، منی خیال ءَ شمئے سازمان بوگ بلوچستان ءَ ضرورت نیست اصلاً۔ پرچی کہ ادا بلوچستان، ادا باید بلوچی تشکیلات و بلوچی سازمان ببنتیں۔ گڑا وہدی خوب چشیں بلوچی تشکیلاتی آ دما نیست ات، آ سازمان دموکراتیک مردم بلوچستان، رند چہ اشی کہ آئی رہبر یکی گرگ بوت، یکی ٹپیگ بوت و پدا آئی گیشتر مردمانی کہ وت سازمان دموکراتیک مردم بلوچستان ہور اتنت، بہر بوتنت دو نیمگا۔ لہتے پیکارا رپتن، لہتے فدائیانا رپتن و لہتے ہم دگہ انچو اینگو نہ اینگو رپتن، آنگو انچو منتن۔ یعنی ہمے پیسری بہ اصطلاح ابتدائی مقدمہ من بگوشم چہ آ ٹیما۔ اگر پدا دومی زرمبش، زرمبش کم کم خب ما سال 62 من خیالا وتی سیاسی فعالیت شروع کتنت۔ پیسرترا خب انچو شما گوشت واجہ رحیم، رحیم پیسرترا بلوچستان لبریشن فرنٹ مردم بوتگ ات و عراق ءَ بوتگ ات، چہ اودا تہ اتگ ات، شاہ زمانگا۔ آئی پدا یک ٹیمے وت مجبور بوت بخاطر شی کہ آئی ارتباطی وت بلوچستان لبریشن فرنٹ و اودا آئی رہبران لبریشن فرنٹ پاک عراق گپتنت و رندا کشتنت، چیزے دری کو رند چہ 75 آ بہ اصطلاح سولی کہ وتی آیانی ارتباط بند بوتنت۔ واجہ رحیم پدا یک مدتی، البتہ من دقیق حال نیوں بعد پرچے بکنم، بل من خیال آئی بہ یک شکل تسلیم بوتگ ات وت حکومتا کہ رابطہ ای ہست ات و ایشای حکومتا پرچہ مجبور بوتگ اتنت بہ یک شکلی وتی نجات واسطہ رند دستگیر کنگ بوت ہما ایران، رند چہ انقلاب پدا آزاد بوت و آئی ٹیما رحیم ما وت شخصاً ہم دیستگ۔ پرچہ ما وتی چوکے بوتگ انت، رحیم پدا گوں مئے خانوادہ رابطہ ای ہست ات، گند و نند مردماں ہست ات۔ آ وھدی رحیم ءَ کہ اعلامیہ یک چیزانی کہ داتنتی، سرمچار نامی ہم ور ات گوں وت۔ آ زرمبش نام ہم ہست ات کہ روگرا، بلے آئی گیشتر ہما سرمچار نام سرا ہم بری بری وتی کار و فعالیت کتنت، واجہ رحیم ءَ۔ من وتا یاد بیت انت، جاری ور اتنت، سرمچار داتنت، ما وت بہر کتگ انت۔ من وت یاد بیت، وتی اسکول رابطہ جتگ انت۔ ہما بہ اصطلاح اعلامیانی جارانی نام ات سرمچارانی بلوچستان، کہ آئی ءَ اعلامیہ ہم داتگ اتنت۔ رند خوب صاحب بلوچ راج زرمبش چونت مردم بوتگ ات، چو واجہ دین محمد بے وطن کہ آئی خوب پدا، بے وطن البتہ فامیل نہ بوتگ۔ آئی ءَ بہ اصطلاح وتی نشنالیتی انچو کہ شما پیسرتر ہبر کت، رد کتگ ات ایرانی یا دگہ۔ پمیشکا وتی گوشت بے وطن، چو آئی وطن نیست ات، آئی وطن فقط بلوچستان ءَ، آئی دلی وطن ہمائی ءَ، دگہ وطنی نیست دل توکا۔ آیان ءَ چیزے دگہ چہ آئی سنگتان ءَ زرمبش نام ءَ ہم گپتگ ات و واجہ رحیم ہم گوں آیان رابطہ بوتگ ات و بہ اصطلاح یک بہری چہ اے تشکیلات ءَ بوتہ آئی ہم۔ بل خب آ وھدی زرمبش ءَ چو شکل نہ گپتگ ات۔ تا سالان 62 ءَ کہ زرمبش ءَ وتی فعالی سیاست شروع کت و زرمبش آ وھدی فعالیت ہمشان اتنت کہ خود مختاری لوٹت پہ بلوچستان۔ آ وھدی زرمبش پیسرتر رحیم زمانگاں استقلالی لوٹت۔ بل وھدے کہ سیاسی پدا فعالیت وتی شروع کت، چہ پاکستان ءَ بہ اصطلاح اڈ کنگ بوت، نوکیں بہ اصطلاح بنداتی چہ ہمونگو بوت، وھدے کہ بازینے چہ جواناں در کپتگ اتنت، درانڈیہ بوتگ اتنت پاکستان نیمگا۔ گڑا ادا بلوچستان راج زرمبش اڈ کنگ بوت۔ راج زرمبش ءِ گپ ہمش ات کہ ما اتونومی لوٹیں۔ Democracy for Iran and autonomy for Balochistan. خود مختاری پہ بلوچستان ءَ و دموکراسی پہ ایران ءَ بہ اصطلاح شعار ات زرمبش آ وھدی۔ یعنی ایشی رند پدا دگہ اتفاقانی کپتن۔ آ وھدی کہ ما چہ زرمبش ءَ در کپتگ و زرمبش استقلال طلبی نہ بوتہ، بلکہ آ وھدی ما رادیکال تر بوتیں، پرچہ ما فدرال لوٹتہ۔ و زرمبشیاں ہمے چیز سر ہم مخالفت انت کہ ایران فدرال نہ بی، ہم زرمبش تو گوشگا کہ صوبائی، مطلب، وہ خود مختاری لوٹتہ بلوچستان، آزاد بلوچستان گپ نہ جتہ؟ ما چہ زرمبش ءَ در کپتگوں، ہو۔ آ وھدی آزادی لوٹتہ زرمبش ءَ۔ ہاں، پدا گڑا شمئے پارٹی ءِ جوڑ کنگ، شمئے فاؤنڈر ممبر کے کے زیتاں اور شمئے موقف چی ہیں؟ شما پاکستان، سوری، ایران اسمبلی تا بدلی کاراں؟ مئے حساب ہمشی بوتگ ات کہ وھدے کہ ما بہ اصطلاح اے بحث ءَ زرمبش ہم شروع کتنت کہ ایران ءِ حکومت ءَ ما شما فدرالیزم ءِ نیمگ ءَ زرمبش وتی چیا بدات کہ ما ایران ءِ فدرالی بلوٹیں۔ مئے بحث ہمشی ات کہ بلوچستان توکا خوب ایران اگر لوٹے ما فقط مارا اتونومی بیتیں، اتونومی زیات مردم سے واسطہ کار نہ کنت۔ اتونومی پاکستان اگرچہ فدریشن گوشگ بیتیں، بل پاکستان گیشتر بلوچستان اتونومی ہستیں تا یک فدریشن، مثلاً فدریشن توکا اختلاف مختلف ہستیں دیگہ۔ فدریشن ہستن آنی کہ چو کہ مثلاً اسپانیا دابان فدریشن ہستن، چو امریکا دابا، سوویت یونین یک فدریشنی ات، انڈیا یک فدریشنی، سوئٹزرلند یک فدریشنی، ہمے داب جرمنی۔ و تو پدا گوشت کنے کہ مثلاً یونایتد عرب امارات ہم، امارات متحدہ عربی ہم وتا یک نمونہ فدریشنی گوشی، ہندوستان و پاکستان دوئیں ہم فدریشن ات کہ شان یک کم و باز ہندوستان گوشگ بیتیں، یک مثلا یک شبہ فدریشنی، چو فدریشن دابا انت، بلے یک فدریشنی نہ انت کاملی انڈیا ہم۔ خب مثلاً سوئٹزرلند، امریکا، ہر کسی وتی حسابا چاریتش، ای دونا تو تونے بگوشے فدریشن انت کہ یک ہم کہ چی انت۔ مئے حساب ہمشی ات کہ بلوچ مہلوک کم و باز وتی سوورنٹی ہم ببیت۔ یعنی اتونومی کہ مثلاً آ وھدی ودا گوشگ بوت کہ یہ پدا رشتہ چمودا یاتکگ ات کہ مثلاً حزب دموکرات کردستان ایران ءَ یہ طریقہ بہ اصطلاح سیاست ایران ءَ دیما برتگ ات کہ خود مختاری پہ کردستان و دموکراسی پہ ایران ءَ زرمبش تقریباً ہما سیاست دیما برگ آیت، ہما فکر، ہما دابین ات و اشی گیشتر چہ ایران چپ ءَ، چہ تودہ پارٹی ءَ و یہ دیگران ہم کم و باز اثری زورتگ ات، فدائیان ءَ یہ دیگہ آدگر اگرچہ ہبرش کت چہ حق تعیین سرنوشت، بلے گپش ہمش ات کہ ما یک اتونومی دیں۔ آیاں ہچبر آ دابا فدریشن گپ ءَ بجننت، آیاں ہم یہ گپ نہ جت۔ نی زرمبشا ہمشا لوٹت، ما پدا گوشت کہ فدریشن نیمگا بروین، بلے اشان ات۔ پدا دگہ اختلافی کہ مارا ہست ات و سنگتاں زرمبش ایگاں، حالا چیزے اشتباہ چما بود، چیزے اشتباہ چہ آیان نیمگا بود۔ گپ اش ات کہ ما گوشت ما ڈن ملکاں کم باز گیشتر اکتیو ببیں، فعال ببیں۔ مئے ادا کہ ہستیں، انٹرنیشنل کمیونٹی ہستیں، بلوچانی کہ ادا ہستنت، گوں اشان کانتکت مردم جوڑ بکنت، بعد اے کاراں ببنتیں۔ بلے اودا بہرے چہ مئے سنگتان احساس کو، پرچے کہ آ وہدی پدا زرمبش توکا ہما چپی اثر باز ہست اتنت، روس ء، افغانستان ء۔ فقط آ چیش نیست ات کہ کانفیڈنس ویست نیمگا کہ ما بیائیں ادا ہم وتی کاراں انجام بدیں۔ ایشی چیزے کہ من رند متوجہ بوت، آ وہدی ما ہمے ہبر کتن، مردمش زیاد بہ صلاح، بری بری حتی من یاد بیت کہ من یک بری گوشت کہ ما بریں وت امنسٹی انٹرنیشنل کانتکت بکنیں۔ ما حتی یک چیزے نوشت کہ امنسٹی انٹرنیشنل انٹروڈیوس بکنیں وتی پارٹی ء و بہ صلاح نشریہ توکا بیت، ایراد گرگ بو، شی امپریالیستی سازمانی۔ ما ترکا بریں گوشی ور ببیں، چی ترکا گوشی کانتکت بکنیں، نشت شی چاپ ببیتیں۔ یعنی آ وہدی ایدا ہمے دا بوتگ ات۔ ایشی واسطہ ات کہ مثلا یک کم کہ مئے وت توکا کلش وجود ات، یا مثلا ما چی وجود ات کہ ما شما گڑا پرچی کارا بکنیں۔ و پدا ما لوٹت خب بعد یک لیڈرشپ چوشیں، لیڈرشپ توکا بدلی بیتیں، یا دابی بیتیں کہ مردم بتونت ڈن ملکا کار بکنتیں۔ ما پرچی کہ ما ادا اتکگیں و دنیا پدا ہمشین دست انت، ما بلوچاں چینچو سالاں ردی کتا وتی ارتباطاں، وتی کانتاکتاں، ایشی کہ ما تانکا جنگ بکنیں، جنگ طریقہ تانکا مشکل حل نہ با مرچیگیں دنیا ایگا۔ ترا با دیپلماسی تے جنگ توکا بیتیں، ہر کسی وتی کارا بکن، آئی کہ چریکیں وتی چریکا بکن، آئی کہ دیپلمات وتی دیپلماتی کارا بکنتیں، آ دگری کہ ادیبی وتی ادیبی کارا بکن، آ دگری کہ فکرمندی مردمی ایکسپرٹی آئی وتی کارا بکنت کہ سیاسی مردم یا دیپلمات یا چریک یا ہر کسی دیگہ ہستن سرمچار چاہے چیزی بزاننتیں۔ یعنی یہ مشکلات ہست اتنت کہ آ وہدی تا ہنیگاں خب دنیا بدل بوتا، ہنی زرمبش درین ہم لوٹی ہمے کاراں بکنتیں، بلے آ وہدی یہ دابیں اختلاف مارا ہست اتنت۔ بلے وہدی کہ ما چہ زرمبش در کپتیں، زرمبشیاں بازین دیگر ہم مارا گوشاں اشتباہ کنگ انت، ایران ہمے چیزے کہ ہمے اتونومی کہ ما لوٹنگ پہ ایران بسیں، حتی مارش گوشاں ہما بہ اصطلاح تجزیہ طلب ہاں، انڈیپنڈنٹ لوٹانتیں، مارش محکوم ہم کوت بازین چیشاں۔ یہ پدا رندگیں قصہ ایت کہ پدا زرمبش رفت انڈیپنڈنٹ نیمگا۔ سلامت ہے۔ اوکے، بس جوان۔ لوٹتا از ساری بگوشاں۔ یکی شی تو گپے جت کہ ڈنا اتکگتاں ویسٹ، چونا اودا کہ بوتگ، ابھی پولیٹیکل یک زمانگے پاکستانی قبضہ بلوچستان ءَ، اودا ہوں بی ایس او یک ایدگہ اثرات گوں سوویت یونین و روس ءَ اے نیمگا استتاں، اے نیمگا کم اتاں گوں ویسٹ ءَ۔ بلے شاہ ءِ حکومت ءَ چہ بعد، سرکار ءَ چہ بعد اگاں چاراں، گڑا مئے مغربی بلوچستان ءِ بازیں بلوچاں آ ڈنا آیاں، یورپ ءَ، امریکہ، اے بلٹ ءَ بنسبت ءِ پاکستانی بلوچستان ءَ من گوشگاں، گڑا اے اگہ ایرانی قبضہ بلوچستان ءَ گیشتر بلوچ ڈنا آیاں۔ گڑا اگاں ایشاں کمپیئر بکنے، گڑا پرچا انچو وہد ایں اے بلوچاں قومی کار نہ کرتا پیسرا؟ پیسر، منی خیال ہنیگاں یا بلوچستان ءَ کہ شرق نیمگا انت، آیانی مردم درا گیشتر انت چہ آ نیمگی کہ ایران نیمگی ہنیگاں غرب بلوچستان ءَ۔ انیشان باز گیشتر انت۔ آ وہدی آیاں ہم ہست اتنت، آیاں ہم چین مثلا ڈن ملک ءَ چین فعالیتی نیست ات۔ واجہ بالانچ ءَ یک ہم کہ بنگیج کت کار آئی ءَ چہ ہما زمانگا کہ ما ہم رپت ژنوا، آئی ہم ژنوا بری بری اتک، رند آئی جاگہ مہران اتک۔ بلے بسرا پیسرتر اشانی بنگیج کنوک، بسرا یاد کہ ما بلوچستان پیپلز پارٹی تانگہ ہر دم نہ کتگ ات، ما بلوچ کمیٹی جوڑ کتگ ات پیسرترا، 5، 6 سال ہمودا ما کار کت، وت کردان، ترکان، عربان، بلوچان و دگہ گروہانی کہ ہست اتنت، ما گونش ہمکاری کت، زرمبش ہم تا گروپاں ور ات گوں ابتدایا، تا پیش اشی کہ انڈیپنڈنٹ نیمگا بروتین، ما درستگیناں وریگا کار کت، بلے خب، یہ کاران دیپلماتیکا، مثلا ما کوشش کت کہ مثلا ہمیں سویڈن آیت یا دنمارک آیت، یا کہ یورپین یونین یا جنیوا آیت یا امریکا دیگہ جاگہ مردم وتی کانتاکت جوڑ بکنتین۔ بلے زانے بلوچ توکا ہمیں مطلب گوشت، تو وت ہم گوشت ہمیں دیگہ بلوچ سیاست آدا و شکل نگپتگ تا آ وہدی کہ یہ دا بیتین کہ دنیا سیاست مردم شری سرا سرپد بیتین و بزان چی بکنت، کجا کجام تاکتیک و کجام به اصطلاح راہ و رسم و روش استفادہ بکنت، کجام ہبر بکنت۔ تا ہمیں یونائیٹڈ نیشنز ہم ما بری بری کہ رپتگ انت، مثلا چو تو بری بری مردماں گندے یو این ریپرزنٹیشن یہ دیگہ دیگراں، لہتی چیشاں وت ہم مردماں بجا جائی گوشاں آف the record, به اصطلاح تو کہ روے درا یا دیگہ نیمگی روے پدا نندے، ترا گوشاں کہ تو چی بگوش، وہ دک نشتگے ترا رسمی، بلے دیگہ جا ترا گوشاں تو چی بگوشے، تو چطورا کہ ہبر بکنے گونش کہ ہبراں آ بہتر بتونه گوش مردم کار بکننت۔ یہ چیزانی ات کہ ما شما بلوچاں پیسرا نہ بوتگ انت، ہما تو گوشت مئے وتی سیاست سویت نیمگا بوتگ، ہمے بوتگ، ما ہم پاکستان بوتگ و ما ہم بی ایس او دیوانا مردم رپتہ، ہر جا دیوانی بوتہ، تا وتی چیر ات بی ایس او، ظاہرا فعالیت نہ کت، بلے خب دیوانی ہست ات، تا سندھ بیتیں، تا کراچی بیتیں، تا ہر جا دیوانی ہستش۔ و ہم کوشش کو کہ بلوچ ہما ورنا گل حساب مردم بروتان دیوانا بہر بزوریتن و گپش بجنتن و خب یہ مثلا آ لیفٹیست پولیتیک ودا یک دابی نہ یک دابی ریتریک مشم ہمے دابت۔ و یہ ریتریک بوتگ ات کہ ما شما یہ دابا ڈن ملکا کہ اتکگ اتیں، ٹیم لگے تا مردم یہ کاراں بکنتیں۔ پدا کہ اولا کہ مردم کئیتیں، زانے مردم خب بہرحال ہر کسی اتکگ ات تا زبان سرپد بیتیں، تا وتی پاسپورٹ بگریتیں، تا وتی سفری بکنتیں، یہ درست کنن ٹیم لگنتیں۔ و پدا بلوچ مشکل انت کہ مارا آ امکانات مادی ہم نیستنت، مردمی ہم نیستنت کہ تو بتونے کار بکنے۔ یہ ہم یک مشکلی بوتہ مشہ بلوچانی۔ اچھا، دگہ نوکتریں، نوکتر نہ، بلے چیزے وہد ایں کہ ایران ءِ تہا یک، تو گوشے کہ یک سر و پرے شروع بو، شہ ژینا امینی ءِ نام ءِ سر یک زرمبشتے پاد ات کہ ایش زرمبشت گیشتر کردستان ءَ اور بلوچستان ءِ تہا یا۔ یک جستے و ایش ایں کہ ایش زرمبشت یا کہ ہمے تحریک موومنٹ پرچہ مرکز ءَ نشو سر نہ بو؟ یا کہ ایندگہ شہراں نشو؟ اور دومی ایش ایں کہ آیا شما ایش را چہ وڑا چارے؟ اے ہمے انقلاب ءِ بندات اوں بوت کرتگ ات شمئے خیال ءَ؟ اور ہنگا جست ما ایڈ کناں کہ پدا بلوچ ایریانی تہا ہمے زرمبشت ماہو ءِ نام ءَ زانگ بو۔ شما ایشرا چون دیما بو؟ ایز اے ماہو، ایز اے ژینا امینی؟ بچار، ادا یہ دابا آجوئی، جنین جند آجوئی زرمبشتی کہ ایران ءَ بنگیج کنگ بوت، شی خوب یک چیزی ات کہ اچک شما گوشت کردستان ءَ بنگیج کنگ بوت و بلوچستان ءَ دیما رفت۔ بلے خوب شی نامی گیشتر ژینا ءِ سرا دنیای توکا گیشتر جای آرگ بوت۔ و بلوچستان توکا یہ زرمبش خوب مشوک دیست کہ رند چہ 30 سپتامبر ءَ ہم تہ زاہدان ءَ یک ہم کہ زوری گیشتر بوت، پیش چہ آئی ءَ تہ آگوست ماہ 27 ات یا من خیال ہمے ٹیمان تہ چابہار اولی صحراگرایی بوتنت، اولی زہرشانی بوتنت۔ اودا چونت مردم گرگ و بندگ بوت، اودا ما به اصطلاح چابہار جنلوکے کہ اودا حکومت و پا ایران به اصطلاح گزمیان آئی سرا زوری کتگ ات، یہ حساب آیت۔ بلے خب یہ زانے، یہ بہری، یہ نامی تی زرمبشتے کہ به اصطلاح تو بگوش ایگی جنینانی به اصطلاح زرمبشتے، بلے خب گیشتر مردمانی واسطہ دگہ بازی مسئلہ ہم ہست اتن۔ ہنچو کہ شما گوشت کشی، گیشتر کردستان ءَ شروع بوت، رند ءَ گیشتر پدا بلوچستان ءَ ادامہ ہست ات۔ تا ہمے گوستگیں جمعہ ءَ ہم بلوچستان ءَ ہمے حسابی کہ ایران و پاکستان ءَ بلوچستان سرا یورش کتگ ات ہر دوئیناں، اودا ہم پدا بلوچاں وتی زہرشانی پیش داشتنتن و یہ گیشتر ہمے چیزا بوتہ۔ بلے مئے خیال اشی ات کہ یہ زرمبش اگر دیما بروتیں، تو پرچہ کہ ایران توکا یک دابے تو باید یہ کارا بکنے کہ حکومت ایران یک شکلی نہ شکلی بدل ببیتیں۔ و ایشی واسطہ ترا درستگیں فورسانی زور پکار انت۔ آ چہ کرد ببنت، تا بلوچ ببنت، تا ترک ببنت، تا عرب ببنت، تا فارس ببنت۔ مئے کوشش ہمشی ات کہ خب ما بلوچانی امکانات چو سک محدود انت نسبت به آدگہ گروہان و کردانی وضع چہ ما بلوچانی گا باز بہتر انت۔ ہمانی پارٹیانی به اصطلاح حالت و جاور وتی ملک توکا بہتر انت، ہم در ملکا۔ و پدا یک جایی ہست انتش کہ حداقل آنی رہبریت، آنی ادمنستریشن، آنی مردمانی کہ درا در کپن، ودا جا و مکانش ہست انت۔ کردستان ءَ به اصطلاح اقلیم کردستان کایاں نامش تحت عراق نیمگا، مارا بلوچان چین جایی نیست انت کہ بتونت مردم یک اتحاد جوڑ بکنت، بلے خب یہ اتحاد توکا آدابی کہ دلکش ات، چی دیما نہ رفت۔ پرچہ کہ ایران حکومت ءَ پد دگہ کاری ہم کتگ۔ ایران حکومت سکیں سوفیسٹیکیٹڈیں، پیچیدہیں حاکمی انت۔ ایشی کوشش ہمے بوتگ کہ اپوزیسیون توکا اتحاد جوڑ مہ بیت انت۔ اپوزیسیون چون دست بہ بیت انت۔ مختلفیں ایدہ مہمتر بہ بنت انت تا وت دموکراسی ءَ، تا مردمانی حق واسطہ۔ و یہ کہ پارٹی باز بہ بنت انت، یہ پدا مشکل جوڑ کنت پہ ہر سوسائٹی یہ توکا دگہ۔ ترا مثلاً خوب دو ہستیں، سے ہستیں، تشیت پہ یک دموکراسی، پہ یک زرمبشتی واسطہ ہم تو یک دابی تونے شیا دیما برے۔ بلے ایران حساب ہمش انت کہ ہمیں وت چیانی کستنت، کردان توکا وتیگا باز پارٹی ہستنت، بلوچان توکا وتیگا ہمیں دابین، عربانی ہم ہمیں داب، ترکان وت ہمیں دابا۔ فارسانی گورا کہ تو ہزاران حساب بکنے ہم نہ حلیتیں۔ تا چیزی کہ تو گوشن ایران مرکز اینو وتا مثلا یک دابی نہ دابی فارس گوشنت نو یا پارٹیانی کہ چپ و یا راست انت کہ وتا درستگیں ایران حساب وتا گندنت، چونکہ پاکستان و لہتی پارٹی ہست، ہمیں آ چہ صدانی ہم گیش انت، بلکہ ہزار ہم من نزان باز انت۔ ہم در یورپ تو ہر شہر گندے چار گروپ اڈ بوت ہمیں ٹیم آنا۔ یہ داب انت کہ چیز شری سر دیما نہ رفتا۔ بل پدا میجر بس اپوزیشن گروپ انت توکا یک خاصیں مثلا ہنیگان روندی دیما روگین۔ ما بلوچستان پیپلز پارٹی تے کانگریس نیشنل، تے مثلا کانگریس آف نیشنلٹیز فار فدرال ایران ودا باسکیں، ہمیں دابا سولیداریٹی فار ڈیموکراسی اینڈ فریڈم تے اے دونا باسکیں۔ ما پدا ہمشن توکا کوشش کنگیں کہ یک اتحاد مستریں ایران اپوزیشن گروپانی جوڑ کنگ بیتیں، کہ دیمی زرمبشتے کہ بیتیں، آئی بتونت بسرا یہ حکومت چیلنج بکن و یہ انچیں بدلی بیاریتیں۔ نی ہم واہگ اشی انت، بلے اشی کہ ما نی بگوشیں کہ مثلا یہ جنبش، خب یک، یہ ہم جنبش یک پیسرترا دگہ جنبش ہم یاتکگ انت ایرانا، دیمتر جنبش ہم کیت انت۔ یہ جنبشاں چو یک مزنیں ہوری انت، شری سرا کاینت انت، یک مثلا آباد کنن ملک تا یک اندازہ، بلے رند ہمشیں کہ تو آپا شری سرا شون بجنے، ببرے گی یک جایی۔ ما ہمیشہ مردم پیسرتر ہم ہمیں گوشتہ کہ میں مثلا فولک، مثلا مردمانی ویزدم، مردمانی زانت، مردمانی عقل ہم مردم باید استفادہ کن۔ ما بلوچی ہم چاکر و گوہرام شعر توکا یکی گوشی بکنتیں، خارج جنگ چاکر و گوہرام شعر مزنیں پیام ہستیں پہ ما بلوچاں۔ امیت کہ یک روچی دگہ شی بارے مردم گپ بجنتیں۔ ودا یک باری ہمشی گوشیت آپشون جنے لوگانی گپ۔ پرچی کہ مردم وہدے کہ ہور کہ کیت انت، مردم باید لوگانی آپشون بجنتیں۔ البتہ آئی چاکر و گوہرام جنگی توکا یا برا کنتیں۔ وہدے کہ یک انچیں زرمبشتے کیت انت، تو باید انت یک کاری بکنیت کہ مسیری راہی شرتر ببیت انت۔ و یہ کاری کہ بلوچستان پیپلز پارٹی چمودی زرمبش کہ اتکا انجام داتا و ہنی ہم یمی کارا انجام دیگا انت۔ نی مئے کار انت۔ اشی سرا خب من تر وقت نی من توضیح بدم گیشتر، بل خب یہ کاری کہ مئے حزبا کتا و ما لوٹنت کہ ہر استپی، ہر چیزی کہ کیت انت، ہر چیزی تا وتی جاگہ شری سرا، کلکہ چیزی کشگ بیتیں، شری سرا آئی سرا کار بکنے وتی کشارگا، پدا دیم رندا آئی بچارے اگہ بری کن پل کنت، آئی پدا شرتر و بہتر انجام بدے۔ بی اشی کہ مزنی خبر بکنے، بی اشی کہ تو چی بکنے، تو وتی مثلا آ کشارا شر کنے، تو وتی آ سیاسی فیلڈا شر کنے۔ مئے کار ہمشی انت و یہ چیزی کہ ما تا بلوچستان پیپلز پارٹی اگیں، خارج اشی کہ تا ایران چہ اتفاق کپیتیں۔ ہمے جنبش کہ تو گپ کنگ ءَ ات کہ کردستان و بلوچستان بوت، بندات انچوش کہ ما گوشت کہ ژینا امینی نام سرا آنگو چہ پاد اتک، پدا بلے وہدے کہ بلوچستان آت گڑا ہمے کہ گوشنت مرچی باندا جمعہ خونینی گوشاں، گڑا بلوچاں کہ اے وتی پروٹسٹر شروع کو، گڑا بلوچانی سرا انچو حملہ، انچو مردم شہید کنگ، جنگ، اے زیادہ تر پرچہ بلوچانی بلوچستان سر؟ اور دومی یک جستے ہم دا ایڈ کناں کہ ہمے کہ مئے عالماں، ملا ہم اودا عالماں، ایشانی سر گیشتر پابندی ہیں، مطلب تو مولانا عبدالحمید صاحب ءَ بچار یا کہ کوہی صاحب ءَ یا کہ نقشبندی ءِ جند ہیں، آئی کماش ہیں، ایشانی وجہ چی ہیں؟ بچار، بلوچستان ءَ خب، حکومت ءَ یہ کار کت، کردستان ہم لوٹت ہمے کار بکن۔ اگر شما را ودیگان، کردستان سرا ہم حملہ کت، اقلیم کردستان سرا ایران حملہ کت۔ پدا ایران یا تو بلوچستان ءَ کوشش کت کہ ہمینچو مردم بکشیت انت کہ آئی واہگ ہمشی ات کہ بلوچستان ءَ یک ہما مثلا اندرونی جنگی وت ایران ءَ شروع بکنت انت۔ آیان ہما چیزی لوٹتش بگوشنت انت کہ اگر پرچی ایران حکومت ہبر ہمی بوتہ، اگر ما مبیں ایران تجزیہ بیت انت، ایران پرشیت انت و ایران جنگ داخلی بی انچو سوریہ دابا۔ نی حساب آیان یہ فکر کتگ ات کہ دو قومی کہ تونند سلاح بزورنت و جنگ بکنن، گیشتر تیاری اش بلکہ ہست انت، یکی کرد انت و یکی بلوچ انت۔ اگہ ما یہ کارا بکنیں، پدا یہ ملکانی مردمان توکا یہ ہژم زوتر کیت انت کہ بیانتن و برمان کوہا۔ بل خب شیا وتی کہ سوبین نبوت۔ پرچہ ما چما اولا مئے حزب پارٹی ہمچی ہمشت کہ ما بہ ہیچ وجہ شیا تقویت مکنیں۔ و پدا مولوی عبدالحمید صاحب سکیں شریں تصمیمی گپت کہ آئی ہم ہمیں بہ اصطلاح، چی بگوشے، بہ اصطلاح مقاومت مدنی یا ما ریزیستنس بہ اصطلاح حسابا یہ چیزا دیما، سول ریزیستنس حسابا یہ چیزا دیما وارتن۔ و اشی ات کہ آئی یہ دیم برت و ہر ہفتگ ما شما دید کہ بلوچستان توکا دمونستریشن ہستت، مردمان در کپتنت، وتی زہرشانیش پیش داشت۔ و یہ منی خیالا یک یونیکین چیزی ات کہ اجبا ایرانا منی خیالا دگہ جاگہ ہم کمتر بوتگ کہ تو گیش چہ یک سالیا ہر ہفتگ دمونستریشن بکنے، با یک سال ہر بری 10 نفر، 20 نفر، 100 نفر، 200 نفر، ہنچین بار بوتگ 300، 400 نفر ہم حکومتا دستگیر کتگ انت، بغیر آ کشت کوشانی کہ اولا انجام داتگ انت۔ پدا آ بہ اصطلاح مشکلی پہ مردمانی جوڑ کت، ہمے داک شما خاص کت پہ مولوی عبدالحمید صاحب چریندا و ہمے دابا واجہ کوہی چہ خو پیسر دستگیر بوتگ ات، نقشبندی ات کہ آئی و آئی واجکاری ہم مثلاً زندان انت، فتح محمد نقشبندی، اشانی سرا مشکلی جوڑ کتگ ات۔ نی حساب انت کہ یہ تمامی حکومت خوب ودا انچو کہ شما بچار یک چیزی ہست ات جامعہ شناسی گوشنت کہ اپوزیسیون معمولاً کپی حاکمان بیت انت۔ و یہ چیزے کہ ہر کسی اپوزیسیون توا اشی سرا دلگوش بکنت انت۔ حتی مشو شرق بلوچستان ہم دلگوش بکننت۔ آنا بازیں بری آ فکر کنن ما چہ پاکستان حکومت پرک کنیں، چون ما مخالف ایں۔ بلے باز بری ہستیں تو اپوزیسیون وتی حاکما کہ آئی حاکم انت، آئی مثلا اشغالگر بہ بیت انت یا حاکمی بیت انت یا ہر دابیا، آئی کپی کنت انت۔ ادان انت کہ ایران توکا پیسرتر حزب مذہبی ارگانیزیشن یہ دابیں نبوتا۔ بوتا کم و باز اینگو آنگو، مثلا ہر کسی وتی ہبر کتا کہ سنی گپ جتا، بلے چشیں ارگانیزیشن نبوتا۔ نی یہ کہ بلوچستان ء رند ء مثلا اسلامی گروپ جوڑ بوتن، یک خاص نتیجہ ہمشی ات، ہمشی حاصل ات کہ ایران ء یک حکومت مذہبی شیعہ جوڑ بوت۔ اپوزیسیون ہم ہمائی کپی بیت انت، یک شکلی۔ حالا یہ اپوزیسیون باید یاد بگریت انت، آئی روشان بازینہ تکرار مکنت انت۔ نی ادا ما دیست فرق بہ مولوی عبدالحمید ہبران توکا و خامنہ ای و خمینی عملکرد توکا ہست ات۔ و یہ چیزی ات کہ مثلا مئے پارٹی ات و فکر کت کہ مولوی عبدالحمید عملکرد تئی جنبشا زن زندگی آزادی سک شر بوتا۔ ہما چیزی کہ ما لوٹیں، مذہبی آزاتی گپی جت، برابری اجتماعی گپی جت، بلوچی زبان گپی جت، جنینانی حق ہبری کت۔ و یہ چیزانی انت پہ مشمے جامعہ واسطہ سک شر انت۔ یعنی یہ سک مہم انت۔ اگرچہ به اصطلاح شی آ ہم آخوند انت، ہمے داک شما گوشت، یہ ہم علماء انت، یہ وتی روش ہر جامعہ یے۔ ما شما نتوانیں چہ مثلا آ کانسٹرینانی، آ به اصطلاح محدودیتانی کہ یک جامعہ پہ ما شما جوڑ کرتیں، چہ آیاں در بازی حرکتے بکنیں، بلے تا اندازے تونیں بہترش بکنیں۔ و اشی ات کہ بلوچستان توکا اتفاق کپت، گوئی رہبری کہ واجہ مولوی عبدالحمید پیش داشت۔ جی، دگہ گپے، کایاں ایران ءِ سسٹم ءِ سرا کہ ڈیموکریسی یا کہ چیشش کہ سیاسی پارٹیاں جدوجہد کنگ ءَ، اے جمال پور کریم گوشی کہ ایران ءِ تہا ہچبر ڈیموکریسی جاگہ نہ کن۔ بزاں ایران ءِ تہا جمہوری کلچر نئے ہست و نئے کہ آئندگ ءَ کیت ایں۔ گڑا اشی تاوان ءَ ما کرد پرچہ بدیان نئے؟ گڑا آ، نوں شما ایز اے بلوچ کہ اودا نشتگ، نوں اے بابت ءَ شمئے خیال چی ایں؟ شما انگت دلمانگ ئے کہ ایران ءِ تہا ڈیموکریسی کیت ایں، بلوچاں جاگہ داں؟ تو واجہ جمال پور کریم گپ و خوب وتی گپ انتی، بلے دنیا ءِ توکا ڈیولپمنٹ، دنیا ءِ آیندہ دگہ طریقے کار کنت۔ ہچ کسی دموکرات نہ انت دنیا ءِ توکا وت سرا وت۔ دموکراسی چہ انسٹیٹیوشناں، چہ نہاداں، چہ بالانس آف پاور، یا چیزے گوشنتی چہ آئی جوڑ بیت انت۔ قدرت تناسبی جوڑ بیت انت، آئی سرا دموکراسی جوڑ بیت انت۔ لوگ وت سرا وت ہشت جوڑ نہ بنت انت۔ ہشتاں تو شر کنے، ایر اش کنے، یک دگر زور سرا دینت انت و پدا تو آئی سرا کنٹ دئیگ و آئی پدا کنٹاں ہم پدا یک چیزے سرا آینت، ودا وتا دارنت انت۔ کنٹاں وتا وت سرا نہ دارنت انت آسمان سرا۔ ہچ کس آسمان سرا دموکراسی نہ انت۔ بلے اگہ بلوچ و کرد و ترک و عرب اشاں آرگنائزڈ ببنت انت، آہاں مجبور بنت دموکراسی قبول بکننت انت۔ دموکراسی باری انت، چست کنگ لوٹیت انت۔ دموکراسی یک چیز طبیعی نہ انت۔ دموکراسی یک مصنوعی چیزے، یک آرٹیفیشل چیزے۔ انسانانی گورا، ما شما انساناں ہمیشہ تہ دیکتاتوریاں زندگی کتہ۔ آ چہ خان و سردار بوتگن، چہ خلیفہ و نزانوں یا کہ امپراتور بوتگن، پادشاہ بوتگن یا رئیس جمہور بوتگن۔ ہرچی بوتگن، دیکتاتور بوتگن، بلے دموکراسی اڈ کنگ لوٹیت انت۔ مئے اعتقاد ہمیش انت کہ وتی ایدگہ پہ منیگا محمد گوشت مارا کانگریس آف نیشنلٹیز فار فدرال ایران ہستیں، کنگرہ ملت‌های ایران فدرال ہستیں کہ ما گوں آئی کار کنگ انت۔ اگہ ما کرد و بلوچ و ترک و عرب و چیزی گروہان ایرانی فارسان کہ وتا مثلا آداب نیشنلٹی حسابا وتا وتی نظر ڈیفائن نہ کننت انت، آیاں ہم ہمے نتیجہ رستگ انت کہ ایران یک کشور فدرالی بہ بیت انت و ایران یک کشورے نہ انت کہ مثلا جمعیت یک بہری چہ یک ملت یا چہ آدگران جمعیتی باز گیش بہ بیت انت۔ خب، یہ وتی پروسے ہست انت و یہ پروسے سرا ما کوشش کنیں کہ کار بکنیں۔ پدا ہما چیزی کہ من گوشت، ما شما بلوچان خب، دنیا یا ہما دف ڈیفائن بکنیں کہ ہست انت، بچاریں چہ آئی ءَ چہ چیزے ما شما بلوچ فائدہ زرت کنیں۔ ما شما بلوچان تئی پوزیشن ءَ نہ انت و یا ہچ کسی تئی پوزیشن ءَ نہ انت، تا یو ایس کہ لوٹتی آمریکہ، عراق ءَ دموکراتیک بکن یا اوگانستان ءَ نتونتی یہ کارا بکن۔ دنیا ءَ تغییر دیگ مزنیں کاری انت، تئی شے چکی نیست انت، بل حق لوٹگا خب تو وہدے کہ ترا اتحادی شریں بیتیں، ترا آرگنائزیشن شریں بیتیں، تو شیا سوبین بئے۔ یہ نظرانے کہ ہر کسی وتی نظر داتیں تو شے ہچ ایرادی نیست انت۔ بلے خب منی خیالا، ہچ کسی دموکرات نہ انت دنیا توکا کہ ایرانی دموکرات ببنت۔ سلامت بہ ہمے دکمہ زورے لوٹیت و اشتیاد کنگ لوٹیت و کنٹے سرا دیگ بیت۔ بلے لہتے آثاراں گندگ بناں، ہمے آثارانی شروع چہ ما گنداں کہ چیزے وھد ساری شمئے جنڈی سرا ہم پابندی بو۔ شمارا وتی مطلب بیرک ءِ زورگ ءَ برداشت نہ کن، شمئے بیرک ءَ، گڑا شمئے جند ءَ، شمئے پارٹی ءَ، شمئے وجود ءَ چون برداشت کن؟ بچار، اے گپ و المی ہبرے۔ ایران ءَ اے بازیں گروپے ہستنت کہ آیانی ہبر ہمش انت کہ ما ایران ءَ یک جنڈی ہست انت، مارا یک زبانی ہست انت، مارا یک تاریخی ہست انت۔ اے ایران ءِ دائمی ہبر بوتگ انت کہ ایران ءِ سکیں ترندیں نشنلیست انت۔ بلے باز جاگہ، گیشتریں جاگہاں مئے بلوچستان ءِ جنڈے ششتہ و باز جاگہ ما رپتہ وتی ہبر کتگ، تا ہمے زیک مثلا ڈیمونسٹریشن ہستہ کردانی، وتی جنڈی نہ برتگ، بلے اے ڈیمونسٹریشن ما بر زرتگ، بلے کردان وتی جنڈی آرتگ ات، لہتے ایرانی ہم وتی جنڈیش نہ آرتگ ات، بلے ہما امبریلا چترانی کہ ور اتنتش، آئین سرا ایران پرچمش ایر کتگ ات، وتی ہما ڈولیں پرچم امبریلاش ور ات، بازیں نہ اتن، سئے چار نفر اتن۔ ایشی یک چیزی انت کہ تو وتا باید پیش دارے۔ پیسرترا شان اصلا نزانتگ ہم چیز یک بلوچستان ہم جنڈی ہستیں یا جنڈی بوتگی۔ ہنی زاناں ہستیں۔ یہ کلشان کاینت ایشان ناسرپدی پیش داریتیں، بل کم کم ما قبولش کتا۔ پدا دنیا یک دست نہ انت۔ ما باز جاگہ وتی جنڈی جرمنی بیت، تا سویڈن بیت، تا یو کے بیت، جا جائی بر بری ہبرش کتا، جا جائی اشتگی، جا جائی آوا یہتگ انت، حتی وتش زرتا بلوچستان جنڈی۔ و لہتی جاگہ لہتی وتش یہتگ انت، وہدی کہ مئے سرا ایرادش گپتا، آدگہ ہمے ایرانی ہم یاتکگ انت، پدا پرچمش زرتا، آدگرش ہم منع کتگ انت کہ نہ، یہ بلوچستان پرچمے و بلوچستان ہم وتی پرچمی ہست انت، ما باید حمایتی بکنیں۔ و ہمے بہ اصطلاح ایرانیانی کہ رضا شاہ طرفدار انت، لہتی ہم پرک کننت۔ مثلا نوروے ہمشاں ہم ڈیمونسٹریشنانی کہ بوتگ انت، گوں ما ہوریگا انجامش داتیں، ما وتی پرچم ہم برتا، آیاں وتی پرچم یارتا و مئے واہگ ہمش انت کہ بلوچستان پرچم گوں ایدگہ راجانی پرچماں ہور بیت انت۔ ایدگری ہم اوپار بکنن مئے پرچما، ما ہم آدگرانی پرچما اوپار بکنیں۔ و یہ راہ یک روگ لوٹیت انت، آیاں کمکے سخت انت، بلے ہمے دپ ما گوشت، وہدے کہ دیستگ ات بلوچاں وتی پرچم وریں، کرداں وتی وریں، عرباں وتی وریں، آ ہم مجبور بوتگاں قبول بکننت۔ دگہ، ناصر صاحب، یک جستے شی کہ معلوماتی یک جستے، منی خیالا اے ایران تہا، آئی کانسٹیٹیوشن تہا استیں کہ منسٹر، بزاں سنی وزیر بوت نہ کناں منسٹر، اور ایش کدی چہ ایر بوتا؟ مطلب، یو شاہ زمانگ ءَ بوتا یا کہ نوکیں ملا آرتا شرا خامنہ ای حکومت ءَ؟ یہ منسٹر حساب ہچبر نہ بوتا۔ ایران حساب شی بوتا کہ شاہ زمانگ ءَ یہ بوتا کہ پادشاہ شیعہ اثنا عشری بیتے۔ و پدا خمینی زمانگ ءَ یہ بوتا کہ سپریم لیڈر انت کہ آ و شیعہ ای دیگہ، آ یہ دیگہ ہبر کت نہ کن کہ باید ایران شیعہ ای بیت۔ و پدا پریزیدنت انت کہ پریزیدنت باید انت یک شیعہ ای بیت ایران ءَ۔ و دگہ پدا شی ہست انت کہ ایران منسٹرانی حساب ءَ نیست انت، بلے ایران ءَ وہدے کہ تو یہ ہبرا کنے کہ ودا سپریم لیڈر یک شیعہ انت، پریزیدنت باید شیعہ ای بیت، مردے بیت، جنین ہم نہ بیت، رجالے بیت۔ و یہ تمامگیں تا ایران توکا ہست انت۔ بلے خب منسٹر حساب ءَ نیست انت۔ منسٹر حساب ءَ گیشتر ہما سپریشن انت کہ ہست انت، بلوچ سرا، کرد سرا، یہ دیگر سرا، اشی حساب ءَ شانا مثلا یارگ انت۔ یہ حساب انت، بلے منسٹر حساب ءَ نیست انت، پریزیدنت حساب ءَ ہست انت، سپریم لیڈر ءَ۔ شاہ زمانگ ءَ شاہ ءَ گت۔ و یہ قانون ہمشیں کہ وہدے کہ ایران ءِ کانسٹیٹیوشن توکا بازیں چہ یہ چیاں ہست انت، چے بگوشے کہ تبعیضی گپاں، ڈسکریمنیشن ہست انت، جنین خلافا، زبانانی خلافا، راجانی حسابا، یہ درو ودا ایمبیڈڈ بوتگ، یہ درو ودا ور کنگ بوتگ، اندرونی کنگ بوتگ۔ و ہمے خاطرا انت کہ تہ ایران ءَ، کانسٹیٹیوشن ایران ءَ چہ پاکستان کانسٹیٹیوشن ہم باز پشتا ترے، چہ شاہ زمانگا بیتیں تا ہنیگاں۔ یک چیزے دگہ یہ گندگا ہے کہ بلوچ ءِ ہمے شناخت ءِ گار بوگ، فرض کن بازیں چیز ما گنداں کہ بلوچ ءِ نام ءَ ہوں برداشت نہ کن اور بلوچ ءِ زبان ءَ ہوں برداشت نہ کن۔ بلوچستان ءِ جند ءَ را سے چار جاگہ بار کرتیں۔ بلوچستان کہ قومانی پہچان چہ بلوچ ءِ پہچان بلوچستان ہے۔ بلوچستان ءِ جند ءَ انگو آنگو کنگ ءَ، مطلب پہچان ءِ جند ءَ گار کنگ ءَ اور لوڑینگ ءَ۔ پد شما اور شمئے آرگنائزیشن یعنی کہ بلوچ ءِ شناخت ءِ گپا ایرانی فیڈریشن ءِ بحال کنگ ءِ جد و جہد کنگ ءَ، ہمے گپا کنگ ءَ۔ گڑا شمئے چماں انی ایران ءِ اودا قبضہ ءِ بلوچستان کہ ہستیں، اودا بلوچ ءِ اور گجر ءِ گوشے کہ ایران ءِ گوشے، آئی مشکل چی آں بلوچ ءِ انی اودا؟ مستریں جنجال چی آں؟ ما وت اے گپ وت ایرانیانی گپان جنیں ہمشیں کہ بچار بلوچ ایران ءَ تو بچارے، قدیمی مپاں نقشیاں بچارے، 50 سال، 60 سال، شما 70، 80 سال پیش، ببخشید، شما 100 سال پیش و پیشتر چہ آئی ءَ وہدے کہ مپ جوڑ کنگ بوتگ انت، تا کہ گوشنت ایران پلاتو، ایران پلاتا سئے کشور انت۔ یکی بلوچستان انت، وتی انڈیپنڈنٹ انت، مپ توکا است۔ یکی افغانستان انت و یکی پرشیا یا ایران جا جا نویسنت۔ پرچہ کہ دو نام ایران گرگ بوتہ۔ بلوچستان پیسرترا ہم بری بری گوشتش بلوچستان، بری گدروشیا، بری مکران، اے مختلفیں نامن سرا یاد کہ۔ بلے مردم زانت یک جغرافیہ دا بوتہ۔ چو بلوچ وتی شناختی بوتہ تاریخ لحاظ، نہ؟ تو شہ اگر بگندے ہما وہدی کہ مغل انڈیا بوتہ، اگر پرشین شیعت صفوی بوتہ، یہ نیاما افغانستان انڈیپنڈنٹ ملکی نہ بوتہ، بلے بلوچستان انڈیپنڈنٹ ملکی بوتہ۔ و یہ یک چیزی انت کہ ایران حکومت بلوچ سرا، وہدے کہ بلوچستان پدا انگریز کہ یاد کہ آئی پدا تاریخ دگہ چیزی، آئی بارے ما پدا گپ نہ جنیں۔ وت انگریز نوشتہ انت تو کہ است انت، کہ انت، سانمنی کہ منی خیال نوشتہ انت، آئی نوشتہ انت یا گولڈ سمیت، منی خیال گشتہ سانمن نوشتہ انت، یک کتابی تو کہ آئی یک کتابی ہما انٹروڈکشن نویسیت انت کہ ایران چہ روس نیمگا بازیں زمین دست دیگ اتنت، تو زانیں بازیں بہرے چہ کہ آ وتی قاجارا مثلا گپتگ اتنت، نہ کہ ایران بوتگ انت، یعنی ایران مدعی انت کہ ملک ایران انت۔ جورجیا ایران نہ، گرجستان یا مثلا دگہ جاگہ، ایشان روسا برتنت، گڑا ایران لوٹت، روسا لوٹت، انگریزا لوٹت کہ ایران روس دیما قدرتمند بکن کہ بداریت، پرچہ روس انڈیا نیمگا ہمے اتیں۔ آ وت گوشی ما ویسٹرن بلوچستان دات ایران، گوشت ایران بہ بزوری۔ و ایران یا تو بلوچستان سرا حملہ ای کت، محمد شاہ قاجار زمانگا کہ آ جنگانی کہ بلوچستان بوتنت، کشت کشانی کہ بوتنت، اشیا خاص ما شما درو زانیں تا انی بروے کراچی آ، کسرکند گو سراوان گو سرباز مردم، چابہار گو دشتیاری گیشتر انت چہ بلوچستان شرقی تمپ و تربت و کلات مردمان تا کراچی آ۔ پرچہ یہ ہمے ٹیما گیشتر، وہدے کہ شاہ حملہ کت قاجار بلوچستان سرا، بازینے مجبور تنت ملکاں یلہ بدیاں و رپتن خلیجی ملکاں و بازینے اتکن کراچی آ و لہتے حتی شمال نیمگا رپتن۔ پرچہ یہ پدا یہ آرمی ایکسپیڈیشنی کہ ایران بلوچستان کتن مختلفیں دوریاں بوتن، مختلفیں جاہاں بوتن، سیستان نیمگا، سرحد نیمگا، مکران نیمگا و بلوچ ہر نیمگا مجبور بوتن در بکن، پرچہ کہ مزنیں فورس بلوچ سرا کپت و انگریز لوٹت تا بسلا یاد کن تا تربتاں ایران لشکر یاد کن و بلوچستان خان کلات بس کوشش کشان در بکنتن کہ رند پدا انگریز تا ہما مرزی کہ مند و پیشین نیمگیں تا ہمدا گیشترا نشتی۔ نی آ وت یک تاریخی، یعنی اشی حساب انت کہ ایران یہ حساب کنت کہ بلوچستان ہمیشہ لوٹی وتی استقلال لوٹان یہ بلوچ۔ اشی انت کہ ما باید بلوچانا نزور بداریں و یہ سیاستی کہ شاہ حکومت علناً گوشتہ وتی بسلا عباس خالت بریک وزیر امور خارجی بوتہ، یا بری ہستیں تا مسئلہ گریسون کتاب توکا کہ ما ہر وہدی فکر کنیں کہ کتہ کہ بلوچستان روس تے شوروی حسابا کمکا یک روچی وتی انڈیپنڈنٹ اگری، پمشا ما شان بایدیں اقتصادی لحاظا پشت بداریں، سیاسی لحاظا نزور بداریں۔ و یہ چیزی بوتہ، سیاستی بوتہ، آن دیما برتہ و حتی مثلاً لوٹتگش بلوچان چہ ودا کاملاً در بکننتیں۔ ہیومن رائٹ واچ ءَ تہ سال 1997 ءَ من خیال گزارشی داتگ ات، ودا ہمے چیزی نوشتگ ات کہ ایران حکومت ءَ دستی بلوچستان ہنچو بہر کتہ کہ بلوچ مختلفیں، بلوچستان مختلفیں بہراں گوں یکدگر کانٹیکٹ مہ بی، چہ بندر عباس بیتیں تا کہ زاہدان بیتیں، تا لوٹے برے بندر عباس ءَ، چہ بلوچستان مثلاً چہ چابہار لوٹے برے بندر عباس ءَ، کہ باید نزدیکتر بیتیں، تو باید برے زاہدان ءَ، برے کرمان ءَ، تا برے بندر عباس ءَ۔ یعنی تی راہ دور بکننتیں، تی گند و نند دور بکننتیں۔ ہمے وڑیں چیزاں، ہمے وڑیں چیزاں باز کنگا انتش۔ و پدا حکومت اش، یہ حکومت ہم لوٹی ہمے کارا بکن، لوٹی بلوچستان ہما مردمانی جمعیت بدلی انچیں بیاریتیں کہ بلوچ وتی ملک توکا اقلیتی بیتیں۔ و یہ حساب انت کہ ایران لوٹیتیں کہ بلوچ، ہما چیزی کہ آئین گورا ہست انت کہ ایران یک کشوری، یک پرچمی، یک تاریخی، یک زبانی۔ و یہ چیز انت کہ ما کوشش کنگیں شی چہ بین برو، پمشا ما ایران فدرال لوٹگ انت، ما مثلا سوورنٹی، مئے حزب ہبر اصلی ہما وہدی ہمے بوتگ کہ ما سوورنٹی لوٹیں۔ اشی بوتگ کہ مئے ہمے سنگتاں کہ تزرمبشان بوتگ انت، مئے سرا تبلیغاتش ہمے کت، یہ دیگران کہ شاید ایران چپی اتنت کہ شا انڈیپنڈنٹ لوٹگ انت، بلے راستی گوشتی نہ کنم۔ ما انڈیپنڈنٹ، ما پدا چشیں نشنالیست نہ انت کہ ما گوشیں کہ خب اگر دموکراسی بیتیں مارا قبولیں، بلے سوورنٹی بلوچ ایگیں۔ ما فدرالیزم کہ ما لوٹیں، اشیا بسلا ہما گوشن چی ڈیول سوورنٹی انت۔ ما اشی حسابا فدرالیزم لوٹتگ۔ و پہ ای خاطر ما گوشیں کہ ما ہمے ہبرا کنیں، وت ایرانی ہم ہمے انیگاں گوں ما بحث کنگن، ما گوشیں کہ بلوچی زبان تنہا جایی کہ اول بی بلوچستان انت۔ بلوچستان دگہ زبان اول نہیں۔ آ زبان کہ بلوچستان باید اول بی بلوچی انت، نہ انگریزی اول بی، نہ فارسی، نہ عربی۔ ما دگہ زباناں سکیں، یادش گریں، ہم فارسی ءَ، ہم انگریزی ءَ، دست برسیت ہم عربی ءَ، ہم اردو ءَ، پرچی نہ؟ بل بلوچستان توکا یک زبانی باید سردست بیت، بلوچی زبان انت۔ و اشی یہ بحثانی کہ مش کنیں گوایاں، و یہ بحثانی کہ ما شما دی کتگن، و یہ بحثانی کہ مش بازین مارا رادیکال زانتگش۔ و حالا مثلاً لہتے گوشن ما دگہ رادیکال تریں، ہم وشیں گپی مارا چی بد نہ ایتیں۔ ما آئین حق ہم دفاع کنیں کہ استقلال بلوٹن تو نو، آؤٹ رائٹ استقلال بلوٹن، وتی نظر یا ٹوٹل انڈیپنڈنٹ بلوٹن۔ بل مئے خیالا ما شما بلوچان باید انت یک دابی کار بکنیں کہ ودین انٹرنیشنل سیستم توکا بتونیں وتی کاراں دیما ببریں و ہر چیزے اجازہ بدیں دیما بروتیں و وتی جاہا در بگیجیتیں۔ پدا ہر حرکتے آنچو کہ واجہ گل خان نصیر گوشتہ، دلیر و پہلوان بیں، بلے قدم قدم روان بیں۔ سلامت۔ جی، اے جوانیں گپے تو جت کہ بلوچ بایدیں وتی راہ ءَ در بیجی۔ پچے مسئلہ ڈائگنوز بی گڑا تو اے حل ءَ در گیت کرت کنے نا۔ یک جیڑہ ہما ٹائم حل نہ بی کہ تو جب تک ڈائگنوز نہ بی۔ نوں لہتیں جیڑہ تے گڈ سر یک جستے آ ایشیں کہ تو انوں پیسر گپے جے کہ بلوچ ءَ را اقلیت ءَ بدل کنگ ءَ، بلوچ ءَ را بلوچستان ءَ باہر کنگ ءَ کہ بلوچ پیسری یکے دومی ءَ دور بہ بی۔ پدا اے بلائیں پلان آں ایران ءِ تہا، پاکستان ءِ تہا کہ بلوچ ءَ را ہمے یکیں کار ءَ کنگ ءَ ایں۔ پرچہ کہ توسعہ ساحل ءِ نام ءِ سر ءَ منی خیال ءَ ہمے وڑیں پلان ءَ آتکگ ایران ءَ، یا کہ بلوچانی زمین ءَ دگرانی جاگہ الاٹ کنگ، یا بلوچانی اقلیت ءَ کنگ، بلوچ ءَ چہ وتی زبان، کلچر، دود ءُ ربیدگ ءَ دور کنگ، آ کنگ بوگ ءَ ایں ایشا۔ گڑا شمئے پارٹی ءِ پالیسی چی آں؟ اے وڑیں جاگہ شمارا شو حکمت عملی گوں شما ایشاں چون کنٹرول کنگ؟ مئے حکمت عملی پہ ایران حساب ءَ دگہ چیزے بوت نہ کنت، پرچہ تا وہدے کہ یہ حکومت ہستیں بلوچستان توکا مزنیں مشکل جوڑ بیتیں۔ یہ حکومت، یہ حکومت سے مطلب چی ہیں؟ مطلب ہمیں انونے یا کہ ہمیں رژیم ءِ تو گپا یا کہ ہمیں جسٹ؟ ہمیں رژیم انت، یہ رژیم حساب ہمشی انت کہ بلوچستان ءَ ہما چیزی کہ تو گوشتن، زمیناں برگ انت، بلوچ لوٹی کہ دگہ چہ درا بلوچستان توکا 15 تا 20 ملیون مردم بیاری۔ و یہ ہبری کہ ما ہر جام کنیں، پہ ما ہچ مسئلہ نہیں۔ بلوچستان توکا ما زانیں چابہار دابیں شہر، گوادر دابیں شہر، اشان 3 ملیون مردم باید زندگی بکنت۔ پرچہ یہ ہنچیں جاگہ انت، جیوپولیٹیکلی ہنچیں جاگہ انت و ہنچیں شریں جاگہ انت کہ پہ انسانانی زندگی واسطہ اڈ کنگ بوتگ انت۔ بل ودا ہر کسی بیت ودا کار بکنت، مارا ہچ ایرادی نیست۔ امریکہ مردم بیانت انت یا تہران مردم بیانت انت یا افریقہ مردم بیانت انت۔ بل ودا کاینت ہر کسی بیت وتا انٹیگریٹڈ بکن بلوچ حسابا۔ نہ ما بلوچ وتا انٹیگریٹڈ کنی گوایان۔ پرچہ کہ تو دنیا حساب ہمیں دا بوتا۔ دنیا حساب شی نہیں کہ مثلاً ادا ما بگوشیں بلوچستان دنیا دگہ حقی نہ، دنیا حق بلے دا بلوچستان ادا 2000 سال، 3000 سال، 4000 سال مئے پت پیروک ادا نشتگن۔ بلی شریں مردم نبوتن، گو یک دگرا جنگش کتا۔ بلی گو یک دگر ہر وقت جیڑہ بوتگن۔ بلے یک سرزمینش یک خاصی نامی داتا بلوچستان و یک ہویت خاصی نے داتگ اے سرزمین بلوچستان، اشی چہ کراچی بنگیج بیتے تا بندر عباس بیتے تا کندہار بروتیں تی علاقہ بلوچستان تے تا کوہان سلیمان بیتن و تا آنگو شمال بلوچستان ہلیل رود تا اندازے بروتیں جیروفت و رودبار و علاقہ آنا۔ اشانا یہ حساب کتا کہ دا یک سرزمین واحدی جوڑ کنگ بوتا کہ شی بلوچستان انت۔ و شی بلوچستان بمانیت انت۔ ادا فرق نہ کن کئے کئیت انت، بلکہ ما ہم مہاجریں، تو ہم مہاجرے، منی تی پت پیرو، بل ما تن بلوچ بوتگیں۔ یا منی تی پت پیروکاں یا کہ پیسرتر آیات کہ رندتر آیات کہ بلوچ تے۔ اگر دگری ہم کہ بلوچستان باید بلوچ بیتیں۔ ادا نیت کہ مثلاً انسان ہمیشہ مہاجرت کتا، من و تو ہم مہاجرت کتا۔ مئے مطلب شنگ ما یہ ہبر ہم چو ٹک درا گوشیں، مارا ہچ ایرادی نہیں مردم بیانت۔ رند ہم گپ مئے ہمشنت کہ ادا بلوچ ہویت مانگ بیتیں۔ و یہ ہبر ہم کنیں کہ انتخاب مئے اشیا مئے لیت کہ ما بین بلوچ بوگ و ایرانی بوگ کجامی انتخاب بکنیں، مسلماً پہ بلوچا بلوچ بوگ چہ ہر چیزا بالاتر انت۔ تو یہ مثلا ہائیسٹ ویلیو پہ ما۔ ڈاکٹر نصیر دشتی ءِ ریفرنس ءَ دئیگ ءَ کہ بلوچ ءَ مہاجر کرتا کتاب ءَ، یا کجام حوالے تو چہ بلوچ ءَ مہاجر ہجرت کرتا؟ من نہ گوشوں بلوچ ءَ مہاجرت کتا۔ من گوشوں مثال ممکن دئیگ ءَ یک تنچ۔ فامیلی ءَ مہاجرت کتا۔ من گوشوں بلکہ یک فامیلی ءَ مہاجرت کتا۔ من تو مہاجرت کتا، یاتکگیں درا نا۔ دگہ مردم آتکگیں اوکے۔ دگہ من گوشوں مہاجرت انسان ءِ حق ہست نا۔ انسان ءِ حق ءَ مہاجرت بکناں۔ من ہچبر نہ گوشوں بلوچستان ءَ، منی حیال ءَ بلوچ اے ملک توکا چہ زمانے کہ، منی حیال نہ، من چیزے کہ من وت وانتگ اشیا، بلوچستان توکا ما شما چہ ما اولا بوتگیں۔ اگر ہر کسی آتکہ اے علاقہ ءَ، زانتگی علاقہ ءَ یک واحد مشخصی ہیں۔ یہ جغرافیہ مشخصی ہیں۔ چہ کراچی ہمے دا کہ من گوشت، تا بروت کندہار ءَ، تا بیت بندر عباس۔ اگر کئے بگوشے، بابل مردم بوتگن یاتکگن، رندا پرشیا مردم بوتگن یاتکگن، مکدونیا مردم بوتگن یاتکگن، یا رندا بغداد و مکہ و مدینہ مردم بوتگن یاتکگن تی علاقہ۔ آیاں زانتہ ادا یک واحد فولکی مردمی زندگی کنگین۔ اشی یک مردمی انت۔ یہ حسابا بلوچ ہمیشہ ہمیں، یہ سرزمین ہمیں بوتہ، ما اشی ہمیشہ وتی ملک زانتہ۔ بلے خب انسان ہم رپتگ انت۔ بلوچ ہم مرچی امارات متحدہ عربی ءَ 31 مردمانی 25%، لہتے گوشن 30% بلوچ انت۔ بلوچ مہاجرت کتہ۔ دگہ مردم اتکگن بلوچستان ءَ۔ نی مئے گپ ہمشی، مہاجرت ءَ ما ہچ کسی کہ مخالف نہیں بلوچستان ءَ بیت انت۔ بلے آ کہ مہاجرت کنن بلوچستان ءَ، بلوچ قوم ءَ گوں انٹیگریٹڈ ببنت۔ منتوار واجہ تئی کہ تو آہتے مارا وہد دا، شرف دا، ما بعد چیزاں سرپد بوتاں۔ وہد ہلے گپ بازاں، بلے امید کناں کہ دگہ وہدے مارا پدا تو موقع دے، تئی لک لک منت۔ مہربانی، ہر وقت اختیار ہم شمس الدین جان۔